بسیار سوالها میکردن درباره قربانی. کی باید قربانی کند؟ در کدام حالت قربانی کند؟ قربانی چگونه باید باشد؟ سوالها خیلی زیاد بودن و تصمیم گرفتیم که هم بر شما تماشاگران عزیز، هم در پخش مستقیمی که با طریق آنلاین یک شرطنامه داشتیم، گفتیم که از یاد از هزارها مردم فارسی زبان که گوش بر صدای ما داره اینجا پخش مستقیم است، به همه شما بار دیگر سلامتی. چون از سلام علیکم که گفتیم سلامتی خواهان هستیم. چون من خود کمی بیمار هستم، صداهایم ناجور است، پیشکی بخشش میپرسم که صدا با بینی بران است. خیلی شروع میکنیم. هنگام خرید چاروا چرا باید به نظر گرفت؟ هنگام خرید چاروا چرا باید به نظر گرفت؟ یک و یا دو گوش و بینیش تماما بریده نباشد. دوم، یک یا دو چشمش کور نباشد. سوم، نصف و زیاد از سه یکی دومش بریده نباشد. چهارم، اکثر و یا تماما دندانهایش ریخته نباشد. پنجم، به درجه لنگ نباشد که تا جای زب رفته تواند. بسیار خوب. خود معنای کلمه قربان چیست؟ معنای کلمه قربان نزدیک شوی می باشد. قربانی کردن به خاطر نزدیک شوی به خدای تعالی. شاید سوال باشد که باید قربانی، یعنی که کی باید قربانی کند؟ هر یک نفر دارا باید که قربانی نماید. در مذهب ابو حنیفه هست که هر یک زن و شوهر که ثروت الهیده داشته باشند باید قربانی نمایند. ولی اگر که در الهیدگی باشد باید قربانی نمایند. بیشتری ما در سفر هستیم. سوال میکردن که شخصی در سفر بوده چی؟ شخصی در سفر بوده برای قربانی کردن مکلف نیست. اگر که نفری را وکالت دید که با جایش قربانی کند ثواب میگیرد. برای شخصی در سفر بوده یعنی قربانی کردن نفل است. بله. و باز سوال میشد که با جای قربانی کردن صدقه دادن جایز است؟ میشود که قربانی نکنیم و صدقه تیم؟ نه، هرگز. ما حق تغییر دادن عبادت را نداریم. نفر دارا حتما باید قربانی کند و البته که میتواند در برابر قربانی باز خیر و صدقه نماید. صدقه چند قدر که زیاد باشه. چون میگد که هر کس به وزن یعنی که ذره که نیکی کرد پاداش آن را میبیند، حتما میبیند. قربانی کی باید کرد؟ قربانی رو پس از ادای نماز عید قربان در دوام 3 روز میتوانید قربانی کنید. یعنی تا نماز غروب آفتاب روز 3 عید البته میتوانید که شما قربانی کنید. اما روز اول میگفت افضل تر است. کدام حیوان قربانی شود؟ کدام حیوان قربانی شده میتواند؟ گوسفند، بز، اشتر و گاو. مرغ و شترمرغ و دیگر حیوان ها قربانی شده نمیتواند، چون حساب نیست. البته که به سن و سال هم و حالت سلامتی و این و آنش هم دخل دارد. چاروا نباید کور، بیمار و معیوب باشد، زیرا قربانی حساب نمی شود گفتیم. و اگر شاخهای چاروا رو بدن می شود که شاخهای چاروا رو می برند به خاطر ضرر نرسانیدن خودی چاروا باشد باکی نداره. اگر که عادی بریده باشند برای چیزی دیگر قربانی یعنی که نقصدار است، حسابیده نمی شود. بیمار نباشد گفتیم، چون معیوب نباشد اینها قبول نمی شود. و ادامه است. در برای سالش حرف زدن. در برای سالش میگیم که گوسفند و بز از 1 ساله زیاد باشد. گاو باشد از 2 ساله بالا. اشتر باشد از 5 ساله بالا. و یا اگر که میگن که چاروا مادرزاد و یا به دنیا بیاید که بعدا میشود که به دنیا میاید دومش کلته است، میگوید که نه، اگر که مادرزاد باشد باکی ندارد. وقتی که با یگان سبب یا مصیبتی اگر که دومش کلته شده باشد نه، اجازت نیست. یا معمای بزرگی دیگر هم هست که میگفتند که رفت گوسفندی که در حادثه هم فهماینش در یک قربانی چند نفر یک جای شده میتواند؟ سوالی عجیب دادن. در یک قربانی چند نفر همراه شده میتواند؟ گوسفند، بز 1 نفر میتواند قربانی کند. اما گاوهایی که چاروایی که کلان است، از جمله گاو، شتر، میتوانند تا 7 نفر یک جای شوند و قربانی کنند.
ин тавр. фаҳмо ҳайвонҳои калон суолро мо ҷавобашро додем. дар вақти қурбонӣ чиҳоро бояд диққат дод? бисёр саволи ҷолиб аст. дар вақти қурбонӣ чиҳоро бояд диққат дод? вақти қурбонӣ ҳайвонро набояд азият дод. бале, бояд ӯро азият надиҳем. теғи тез ва макони тоза шарт аст. тариқи асбобҳои барқӣ ва ё ҳушкунанда ҳаст, ҳар гунаҳост. ин гуна лозим нест, қурбонӣ қабул намешавад, яъне ки ҷоиз нест. ҳатто ҳайвони ҳомиладор ҳам, фаромӯш насозед, ҳатто ҳайвони ҳомиладор ҳам макрӯҳ аст. чорвое ки барои қурбонӣ кардан харида мешавад набояд бале, чорвое ки харидорӣ мекунед барои қурбонӣ кардан, аз шираш, пашмаш, яъне ки каллаву почкаунаш бояд шумо умуман истифода набаред. рафту мешавад дар зиндагӣ, агар ки истифода бурдед, пас бояд шумо хайр бикунед. хайр. як муаммои дигарам ҳаст ки инҷо як савол бисёр ҷолиб доданд. ба қассоб барои ҳаққи куштан аз гӯшти қурбонӣ дода намешавад. бисёр ҷолиб аст. барои қассобе ки мебояд гӯшт қурбонӣ мекунад, мегӯем ки яна ҳаққи то аст қассобгир 4 кило 5 кило дигар на дӯстон. ба қассоб барои ҳаққи куштан аз гӯшти қурбонӣ дода намешавад. инро фаромӯш накунед. бисёр нозикиҳои рӯз аст. ба ин хотир мо мухтасар инро барои шумо гуфтем. ба ҳамаи шумо бори дигар ид муборак бошад. шуморо дӯст медорем ва кӯшиш кунем ки дар ин ид лоақал барои касе табассум бикунем. чизи оддӣ аз вақте ки кӯча мебароем, як табассум ибодат аст. як табассум ибодат аст. салом як сӯистад. агар ки гӯем ки боз ид муборак кардан табрик, ба хонаи якдигар биравед, якдигарро зиёрат кунед, беморҳо бошанд равед зиёратшон кунед. шуморо дӯст медорам. худоҳофиз. то барномаи дигар. ин буд мавзӯи қурбонӣ.